آپ بڈا چہ 3، 3 کلومیٹر کاری تے مئے دل توکا ترقی، اسکول، اسپتال، روڈ، اے درستیں چیز نبوگے برابر۔ نزاناں اگاں فنڈ سرکار طرفا نے چنے، منی زندہ یک روپی بھی نہیں۔ تو لہذا من اے نتیجہ آتکوں کہ من وتی وائس چیئرمینی چی استعفی بدیں۔ من مزار رحیم، ساکن جمک، گورکوپ، یونین کونسل جمک۔ گوستگیں 25 سالا من گوں لوکل گورنمنٹ ءَ گون گوں اور نیشنل پارٹی ءَ گوں منی تعلق بوتا۔ انگا استیں۔ بلے من مزنیں سوچ بچاری چہ بعد اتکگوں کہ اے کارے کہ کت نہ کن گڑا وتی دستا بکشی شرتریں۔ مشت روچے نہ روچے بلکہ حالت شرتر بنت، بلکہ مردمانا یک علاقائی مدد و علاقائی مسئلے حل بی، بلے حل بوگا چہ بدلے ما انو دومی سالے ما نزاناں اگاں فنڈ سرکار طرفا نے چنے، منی زندہ یک روپی بھی نہیں تھا۔ ما تقریباً ادا 2، 3 لکھ روپی وتی الیکشن بھی خرچ کتا، چدا چہ مردم برتا، اودا الیکشن لڑتا۔ مارا یک روپی سرکار نہ داتا۔ اور من وتی عوام ءِ شکر گزاراں کہ میں آ وتی تکلیف ءِ باوجود پدا بھی منا الیکشن نہ ووٹ داتا و کٹائینتا۔ لہذا من اے نتیجہ آتکوں کہ من وتی وائس چیئرمینی چی استعفی بدیں کہ ایک مردمے کارے کت نہ کن گڑا وتی دستا بکشی۔ منی علاقہ ہما پسماندہ علاقہ ہے کہ چدا چہ 70 کلومیٹر ہے، تربتا چہ گورکوپ بیچ ءَ کسانی کسانی روڈ کایاں، جیجا بازار۔ اے 7 گھنٹہ ءِ راہ ایں۔ صبح 6 بجہ، 7 بجہ لوکل در کایاں، ادا 12 بجہ یکا کائیں سر باں۔ پدا گھنٹے ادا چکر، گھنٹے یا بعد چویں وہد شپ ءِ مغرب ءِ نماز ءَ رند، انو دبوج ءِ ٹیم باز رات سر بھی نہ باں۔ اسکول، اسپتال، روڈ، اے درستیں چیز نبوگے برابر ہوں۔ چونکہ اسکولانی کانچ پرشتگ، مئے علاقہ گوریچ انچیں گواتے، سردی ءَ گونڈو نشت نہ کناں۔ دگہ جاگہ ہر چیز ضرورت ءِ چیز مردم لیٹرین چیز درست، مئے کرا پٹی آپ تک نہ رسی، گرمیں آپ بھی نہ رسی، سردیں وتی جاگہ گرمیں آپ گلاسے نصیب نہ انت۔ لہذا روڈ مارا نے، بجلی و مئے واسطہ گناہ عظیمے کہ بجلی مارا کرنٹ جم۔ آوشی اے بیوقوفی کو مردم شر بجلی گی بتے کشی، مارا بجلی ہچ نے۔ مئے ہمیں راہ پیدار کا تک شتا تنگا دو اشتر و سے ہر و چار گوک گتگی۔ اے میں بجلی ایک ما وقت کہ ایک جانور کشی ہونا بہتر کہ مار بیزاریں۔ پیدار کا چپتا بس دیکھے 40 کلومیٹر ہم مارا بجلی نہیں ہے۔ اسپتال مارا نہیں ہے۔ روڈ ہمیں روڈ جند نہیں کہ روڈ موٹر سائیکل کسے رو رو، بلے پاداں کا ہری گو رو رو، گاڑی نہ رو۔ ہمیں حالت ہے۔ آپ مارا نے تو ما دگہ اسپتال ءِ بارہ ءَ سوچت بھی نہ کناں۔ من اے نتیجہ آتکوں کہ من وتی عہدہ ءَ استعفی دیگا ہوں، وتی ہوش حواس ءِ توکا، منا نہ کسی دھمکی ءِ گون ایں، کسی چیئے، من وتی ہوش حواس ءَ من استعفی دیگا ہوں۔ سرکار منی استعفی ءَ قبول بکن۔ اور ما 25 سال ءَ سیاست کتا کہ بلکہ نہ بلکہ روچے نہ روچے چیزے بی۔ ادا ہچ نہ بی۔ بہتر ہمیش کہ استعفی مردم ادا شرتریں۔ مردم اے امیت ءَ نہ دارن کہ مئے وائس چیئرمین ءَ اے کار نہ کتا۔ منا مردماں ووٹ داتا، حالانکہ مئے اے ٹیم ءَ ووٹ ءِ دئیگ گناہ عظیم بوتا، بلے غریب چہ لوگاں در اتکگاں، چہ دور دور دراز آتکاں، مارا ووٹ داتگے۔ ما شا گنداں چہ ہرے سرا یا کہ مشکے آپ بڈائیں چہ 3، 3 کلومیٹر کاری تے مئے دل توکا ترقی کہ ما وتی عوام واسطہ ہچ نہ کنوں، اے وڑیں گناہ بے لذت ءَ مردم شریدار ما بھی بہتریں۔ آ عوامی گپا بچاری کہ منی رہنما ہچ کت نہ کن۔ گوں ما ہچ نہ بی۔ اے واسطہ ما استعفی دیگا ہوں۔ اور چیزے پد یونین کونسل جمک، ضلع انتظامیہ بہ بی یا دگہ ادارہ ہے، کسے گوں ما رابطہ مکن کہ منا شنت ہچ تعلقات نہیں۔